میݙے بھراؤ، ٻالو، ٹھیک ہاوے؟ کہاݨی تساں سݨنا پسند کریندے ہاوے؟ اڄ دی کہاݨی ہے، جیڑھا قیصر دا ہے، قیصر کوں ݙیو۔ جیڑھا قیصر دا ہے۔ ایں کہاݨی دا کوئی تعارف کائے نہیں۔ کہاݨی اپݨا تعارف خود کرویندی ہے۔ آؤ، اساں مکمل کہاݨی سݨوں۔ ول فریسی ٻاہر ونڄ تے مشورہ کرݨ لڳے جو یسوع المسیح کوں ڳالھیں وچوں کیویں پھساؤں۔ انہاں نے اپݨے شاگرداں کوں یسوع المسیح دے کول بھیڄیا۔ انہاں نے اپݨے شاگرداں کوں یسوع المسیح دے کول بھیڄیا۔ فریسیاں دے شاگرداں نے یسوع المسیح دے کول ونڄ تے آکھیا، اے استاد، اساں ڄاݨدے ہیں جو توں سچا ہیں، خدا دی راہ دی تعلیم ݙیندا ہیں تے بندیاں دی پرواہ نہیں کریندا، کیوں جو توں کہیں بندے دا طرفدار کائے نہیں۔ بس ساکوں ݙسا، تیݙے خیال وچ قیصر کوں جزیہ ݙیوݨا ٹھیک ہے یا کائے نہیں؟ لیکن یسوع المسیح نے انہاں دی شرارت ڄاݨ کے آکھیا، میکوں کیوں ازمیندے ہاوے؟ میکوں کیوں ازمیندے ہاوے؟ جزیہ دا سکہ میکوں ݙکھاؤ۔ او ہک دینار اوندے کول گھن آئے۔ انہاں نے انہاں کوں آکھیا، ایندے تے صورت کیندی ہے؟ ایندے تے صورت کیندی ہے؟ اور ایندے تے ناں کیندا ہے؟ تاں انہاں کوں آکھیا، جیڑھا قیصر دا ہے، قیصر کوں، تے جیڑھا خدا دا ہے، خدا کوں ادا کرو۔ تے انہاں کوں چھوڑ تے چلے ڳئے۔ انہاں کوں چھوڑ تے چلے ڳئے۔ اے ہائی ساݙی اڄ دی کہاݨی۔ میݙے بھراؤ، میں امید کرینا ہاں جو تساں خیریت نال ہوسو تے اڄ دی کہاݨی سڄݨاں کوں ٻہوں چنڳی لڳی ہوسی۔ تے ایں کہاݨی وچ ساݙے ترے سوال ہن۔ میں امید کرینا ہاں تساں انہاں سوالاں دے جواب ضرور ݙیسو۔ سوالات ایویں ہن۔ سوال نمبر 1، کیڑھے لوکاں کوں ٹیکس ادا کرݨا چاہیدا ہے؟ سوال نمبر 2، تہاݙے خیال وچ یسوع المسیح نے کیا آکھیا ہوسی جو خدا دا کیا ہے؟ سوال نمبر 3، فریسی ہک دفعہ ول یسوع المسیح کوں پھساوݨ دی کوشش کیوں کریندے پئے ہن؟ میݙے بھراؤ، انہاں سوالاں دا جواب ساکوں تساں ساݙے ݙتے ڳئے نمبر تے ݙے سڳدے ہاوے۔ ایں پروگرام دے نال اپݨے بھرا ایبل کوں اجازت ݙیو۔ خدا حافظ۔